بسم اللہ الرحمن الرحیم۔ خواتین حضرات، السلام علیکم۔ میں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ تے اس لے اساں موجود ہاں دھنڈے نے مقام پر، تے ماڑے نال چھوٹے چھوٹے بچے موجود ہن، تے اے لکڑیاں چننے پے سن، تے انہاں نال تھوڑی گل بات کرساں کہ اے لکڑیاں کیاں چننے پے اور انہاں لکڑیاں نا اے کرسن کے۔ سب توں پہلے جناب تساں اپنا ناں دسو لا۔ ویسے تاں تساں اپنی ہتھا پر وی ناں لکھیا جی، کیا ناں لکھیا انہیں؟ زنیر۔ زنیگ؟ زنیر۔ زنیر، ٹھیک ہے۔ تے اے گل بوئی لکڑیاں چننے سے ہو، تے انہاں لکڑیاں نا کیا کرسو جی؟ ساڑساں۔ ساڑی چھوڑسو نے؟ تے اتھے ہی ساڑی چھوڑو نا، پھر گھر کس کھڑنے ہو؟ گھر منگنے سن۔ منگنے سن؟ کیا آخنے سن؟ اے کری اچھے۔ لکڑاں کنی اچھو ہے۔ تے کیا اس کول کوئی روٹی شوٹی پکاسو یا کیا کرسو یا؟ روٹی پکاساں۔ روٹی پکاسو؟ تے اج کیا پکاسو ویسے؟ روٹی۔ نہیں، کوئی سبزی پکاسو یا کوئی دال چاول، کیا پکاسو یا؟ چاول۔ چاول پکاسو۔ تے نال؟ موٹی دال۔ موٹی دال؟ آئے ہوئے، ویسے موٹی دال مکی بڑی پسند ہے۔ تے ویسے کشمیری جڑے اساں آں نا، اساں موٹی دال تے چاول بہت پسند نے نا، ساریاں کی۔ ہاں۔ ہاں۔ تے ہفتے چ کتنی واری موٹی دال تے چاول گھر پکانے ہو؟ دو ترے۔ دو ترے واری؟ ٹھیک ہے، ساڑے گھر نے وی حالات ہی ہے جنوں دو ترے واری اساں ہی پکانے آں۔ تے بھائی جی، تساں وی لکڑاں کٹھیاں کرنے ہو، تساں اج کیا پکاسو جی؟ اساں موٹی دی دال پکاساں۔ سارے ہی اج موٹی نی، اے محلے نے سارے اج موٹی نی دال تے چاول پکاسو جی۔ ہاں۔ اے کیا وجہ؟ اے تاں نہیں ہونا کہ کوئی منگی نہ سکنے، تے اس مارے سارے ہی پکائی چھوڑنے، تے کیا منگسی ہے کوئی، سارے ہی کیا ہانڈی پکائی ہوئی ہے۔ ہاں۔ ہے نا؟ جی۔ مزے ہوئی جانے نا، اک بندہ پکاسی ہے، تے میں وی ایساں، آؤ جی، میں بڑی پسند ہے جی، کھائی چھوڑو ساں۔ تساں ایسو، تساں ہی ایسو دیو جی، اساں کی تھوڑی جی، اساں کھانا چاہنے آں۔ تے انہاں نے گھر ہی تے پھر ناغا ہوئی جاسی، ادھے بچے تے بھکھے رہی جاسن پھر۔ تے اس مارے سارے ہی پکائی چھوڑنے ہو، تے کون منگسی ہے پھر؟ یہ گل ہے نا؟ جی۔ یعنی کہ سیانے آدمی ہو سو وچوں وچ۔ ہاں۔ ہے نا؟ ہاں جی۔ اچھا، یہ گل وہ کتنے بھین بھائی ہو ساں؟ پنج بھیناں تے ترے بھرا۔ ٹھیک ہے۔ تے تساں تے بڑے کتنے نو؟ اک ہے۔ اک ہے۔ تے کوئی کم کرنے نو؟ ہاں۔ کیا کم کرنے؟ دبئی کرنے۔ دبئی چ ہونے؟ پچھیا نے کہ دبئی کیڑی جگہ ہونے نو؟ دبئی ہوئے۔ راس اچ ہونے، شارجہ ہونے، عجمان ہونے، کیڑی جگہ ہونے؟ کیا پتہ بڑے۔ اے تو جانے جی تے آڑے دبئی جلے ٹھیاں، ہے نا؟ ہاں۔ ٹھیک ہے۔ تے دبئی چ کم کیا کرنے؟ دکان بھائی۔ دکان؟ کس نی دکان ہے؟ کپڑے نی۔ کپڑے نی دکان ہے؟ صحیح ہوئی ہے۔ پھر الراس اچ ہوسی ہے۔ تے تساں نے والد صاحب کیا کم کرنے؟ سر، شٹرنگ۔ شٹرنگ نا کم کرنے؟ جی۔ اتھا کوٹلی کرنے یا باہر کدے جائی؟ اپر کومل کرنے۔ کومل کرنے؟ جی۔ ٹھیک ہے۔ بھائی تساں کتنے ہو؟ اساں چار، ترے بھرا، اک بھین ہے۔ ہاں، تے بھائی کیا کم کرنے؟ بھائی نکے ہیں۔ تساں تے وی نکے ہیں؟ جی، اک ماڑے اٹھا۔ ہاں۔ تے اک بھین مطلب نکی ہے تے بھرا تھوڑا بڑا۔ ہاں۔ تے بھائی پڑھنا یا کوئی کم کرنا ہو؟ پڑھنا۔ پڑھنا؟ کتنی جی۔ پڑھنا؟ دوسری پڑھنا۔ ہاں۔ تساں کی اپنے اس گراں نی ساریاں تو چنگی چیز کیڑی لگنی؟ پہلے تساں دسو۔ کیڑی چیز ساریاں تو چنگی لگنی ہے؟ روڈ۔ روڈ اچھی لگنی۔ یار روڈ نی تے خستہ حالی ہے، روڈ ٹھیک ہی نہیں تے تساں کی روڈ پسند ہے؟ ٹھیک ہے۔ ہے نی؟ روڈ تے ساری کچی ہے جی، اس طرح نہ کرو۔ اور کوئی چیز دسو جی۔ گراں کوئی۔ گراں؟ گراں نے لوک چنگے لگنے یا اے درخت، اے سبزہ چنگا لگنا ہے؟ درخت۔ درخت اچھے لگنے، ٹھیک ہے۔ تے درخت کٹنے دا نا تساں؟ کٹنے۔ کٹی چھوڑنے ہو؟ اے چنگے وی لگنے تے پھر کٹی چھوڑنے، اے غلط گل ہے نا، ہے نا؟ اچھا، تساں جناب دسو، تساں کس گراں وچ سارے تو چنگی چیز کیڑی لگنی؟ درخت۔ درخت چنگے لگنے۔ جی۔ تے تساں وی کٹی چھوڑنے، چنگے وی لگنے تے۔ سوہنے سوہنے لگنے، پھر نہیں کٹنے، مندی لگنے کٹی چھوڑنے۔ اے مندی لگنی نے اگر ضرورت ہونی تے آنے او کٹی چھوڑیا، ہے نا؟ ٹھیک ہے۔ تے ویسے کیڑے لا کٹنے ہو درخت؟ کوئی ماتم ہوئی جا تے کٹنے ہو، کوئی شادی ہوئے تے کٹنے ہو؟ ماتم ہوئی جا، شادی ہوئی جا۔ دو جیلا ہونے تے تساں درخت کٹی چھوڑنے ہو۔ ہاں۔ تے ویسے وی تے، ویسے تے ضرورت ہونی نا، ضرورت نے سے اللہ تعالیٰ پیدا کیتے، تے اگر ضرورت ہے تے کٹی گنو تے مسئلہ وی کوئی نہیں ہے۔ جی۔ ٹھیک ہے۔ تے لاسٹ پر ساڑے جیڑے تکنے لے اساں کی بندے نو، انہاں کی کیا آخنے ہو کہ اساں کی تکیا سنیا کرو، اساں چنگیاں گلاں کرنے آں نے؟ ہاں۔ بہو نا انہاں کی کہ اساں کی تکیا کرو، اساں چنگیاں گلاں کرنے آں۔ ہاں، ٹھیک ہے۔ نہیں، ٹھیک ہے نہیں، حالی بہو وی نا۔ وہی ہے۔ اچھا، تساں اساں کی جیڑے تکنے پے نا لوک، انہاں کی آخو مہربانی، شکریہ، تساں ساڑا پروگرام تکیا۔ جیڑے اساں تکنے نا، مہربانی، شکریہ، پروگرام آ گیا۔ ہاں۔ تے پروگرام آئی ہے تے چھائی وی جاسی ہے، تے اے نکے کم کرنے پے سن، تے انہاں گل بات کیتی ہے، تے اس نال اساں اجازت دیو، اللہ حافظ۔ ٹھیک ہوئی گیا۔